خون ناحق جي ڪنهن سان شڪايت نه آ. وطن ۾ به اسان بي وطن، حق گهرون ٿا ته ڪنڌ ٿا ڪپين، پنهنجي ڌرتي به پنهنجي نه آ. دل نه هاري ويو دلبرو، پنڌ آهي اڃا اڳڀرو. ريڙهجي پيڙهجي ٿا جيئون، زهر جا ڍڪ ٿا وک وک پيئون. پنهنجي ڌرتي به پنهنجي نه آ، دل نه هاري ويو دلبرو، پنڌ آهي اڃا ڳڀرو. جيئي سنڌو ديس، جيئي سائين جي ايم سيد، جيئي شهيد بابا بشير خان قريشي. منهنجا دوستو ۽ ساٿيو! اڄ اها ڪاري رات آهي جنهن رات اسان يتيم نه ٿياسي پر پوري سنڌ يتيم ٿي هئي. توهان سڀ قومي ڪارڪن يتيم ٿيا هيو. اڄ ان شهيد جو شهادت جو ڏينهن آهي. اسان شهيد بابا جي شهادت واري ڏينهن تي گڏ ٿي ڪري اهو وچن ڪيون ته جيڪا شهيد بابا اسان کي سائين جي ايم سيد جي عدم تشدد جي واٽ ڏيکاري ويو هيو، ان تي هلائي ويو هيو، ان تي ئي هلنداسين. شهيد بابا جي جدوجهد کي اڳتي وٺي پايهء تڪميل تائين پڄائينداسين، سنڌي قوم جي مالڪي ڪنداسين، سنڌ جي آزاديء جي لاء، سنڌ جي خوشحاليء جي لاء جدوجهد ڪندا رهنداسين. شهيد بابا ان جدوجهد جو نالو آهي، جنهن توهان ۽ اسان جي لاء اسان کي سنڌ جي آزادي ياد ڏيارائي، سنڌ جو ڪلچر ياد ڏيارايو. سنڌ جي مٽيء جو مان ياد ڏيارايو. توهان ۽ اسان کي پاڻ ۾ پيار ڪرڻ سيکاريو. سائين جي ايم سيد جي واٽ کي اڳتي وڌائڻ ڪيئن وڌائجي اهو سيکاريو. اڄ ان شهيد بابا جي شهادت واري ڏينهن تي سڀ قومي ڪارڪن اسان گڏ ٿي ڪري اهو هٿ مٿي ڪري سڀني کي ٻڌايون ته هيء سنڌ اسان جي آهي، ان جا. اي زمانا اسان جو قبيلو ڪٿو، خون ناحق جي ڪنهن سان شڪايت نه آ. وطن ۾ به اسان بي وطن، حق گهرون ٿا ته ڪنڌ ٿا ڪپين، پنهنجي ڌرتي به پنهنجي نه آ. دل نه هاري ويو دلبرو، پنڌ آهي اڃا اڳڀرو. ريڙهجي پيڙهجي ٿا جيئون، پنڌ آهي اڃا اڳڀرو. جيئي سنڌو ديس، جيئي سائين جي ايم سيد، جيئي شهيد بابا بشير خان قريشي. منهنجا دوستو ۽ ساٿيو، اڄ اها ڪاري رات آهي، جنهن رات. اسان يتيم نه ٿياسي پر پوري سنڌ يتيم ٿي هئي. توهان سڀ قومي ڪارڪن يتيم ٿيا هيو. اڄ ان شهيد جو.